بسم اللہ والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وبعد۔ اے لہتے احکام و مسائلاں گونڈیں چکے کہ نوک پیداک بی۔ انشاءاللہ من کوشش کناں کہ مختصر اندازے ءَ دلیل گوما شمئے واسطہ بیانش کناں۔ اولیں چیز، شی ءَ چہ سارتر کہ گونڈو پیداک بی، جنین آدم ءِ چلہ بوگ ءِ کپگ ءِ وہدا لازم انت کہ آئی ءِ کرا جنین آدمے بی کہ آودا آئی ءِ کاراں کن یا کہ ہسپتال ءَ برگ بی، ہما آئی کاران کنوک جنین آدم بہ بی۔ بلے اگر جنین آدم نہ رسے اور نیست، گڑا آئی ءِ جاگہ ہم مردینے ضرورت ءِ واسطہ جائز انت۔ ہمے وڑا کہ اللہ تبارک تعالی خنزیر ءَ حرام کتا، بلے ضرورت ءِ ٹیم با جائز انت کہ اگر ہچ ورگ نہ رسے، یا کہ مری یا کہ خنزیر بوا۔ نوں گڑا اللہ گڑا گوشتا کہ فمن اضطر غیر باغ ولا عاد فلا اثم علیہ، گڑا ضرورت ءِ ٹیم با جائز انت۔ ہمے وڑا جنین آدم ءِ کرا بایدیں محرمے بی، بلے اگر محرمے نیست، جنین نیست، گڑا نامحرمے، مثلاً آپریشن ءِ ضرورت بو، دگہ جنین نے، بغیر چہ مردین یا کہ نامحرمے، گڑا ضرورت ءِ واسطہ اے جائز انت، بغیر ضرورت ءَ جائز نہیں۔ دومی چیز، گونڈو کہ نوک پیداک بی، آئی ءِ گوشا اذان دیاں، اور ہمے وہ رسم مئے ملکہ بلوچستان ءَ۔ اور ابو رافع حدیث انت کہ گوشتی، رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذن فی اذن الحسن بن علی حین ولدته فاطمہ۔ اے حدیث ابو داؤد ءَ روایت کتا، حدیث نمبر 5105 انت، اور امام ترمذی ءَ روایت کتا، آئی ءِ نمبر 1514 انت، اور ہمے وڑا امام حاکم ءَ روایت کتا وتی کتاب مستدرک ءِ تہا۔ اور ایشی معنی ہمیش انت کہ ابو رافع گوشی کہ من دیست اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم کہ آئی ءَ اذان دا حسن بن علی ءِ گوشا وقتی کہ آ نوک دنیا ءَ اتکگا اور بی بی فاطمہ چلہ بوتگا۔ اور اے حدیث ءَ را امام ترمذی ءَ صحیح قرار داتا اور امام البانی ءَ ضعیف قرار داتا۔ اور آ مردم کہ ایشرا ضعیف سمجھاں، آ گڑا سنت نہ سمجھاں کہ گونڈو ءِ گوش ءِ توکا اذان دیگ بی۔ لہذا بلے امام ترمذی ءَ صحیح قرار داتا اور بازیں مردم اور بازیں علماء ایشرا صحیح سمجھی اور سنتی سمجھاں کہ گونڈو ءِ گوش ءِ توکا اذان دیگ بہ بی۔ سیمی مسئلہ ایش انت کہ گونڈو کہ نوک پیداک بی، سنت انت کہ نائے بزوراں اور بجائنتی اور گونڈو ءِ دپے بدیاں، اے سنت انت۔ اور ابو موسیٰ رضی اللہ عنہ وقتی کہ چکی بو، آورتی اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ کرا اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم نا جات و آئی دپا دا۔ اے حدیث را امام بخاری روایت کتا، حدیث نمبر 5467 انت، اور امام مسلم ءَ صحیح مسلم ءِ توکا ذکر کتا، حدیث نمبر 2145۔ ایشی ءَ چہ علاوہ دگہ حدیث ہستیں۔ اور دگہ علماء ذکر کنن کہ بینگے زرت کن لنکوک ءِ سرا اور آئی دپا داتی کن گونڈو ئیگا۔ اگر نا مہ بیتیں، گڑا بزاں گونڈو ءَ نائی دپا بکنن بجایاں اور دپے بدیاں، اور اگر آ مردم تقوادار و دیندار و ایمانداریں، پنچ وقت نمازی و اللہ ترسی بی، شرتریں اور بیماری مہ بیتیں، بزاں اے وڑیں بیماری کہ منتقل بنت چہ یکے دگریا، جیسے کہ انوں کرونا ءِ زمانگ انت، کرونا ءِ بیماری مہ بی، دگہ ہمے وڑیں بیماری مہ بی کہ چہ یکے دومیا رونتیں۔ اور ایشرا حتیٰ کہ ہنونیں دور حاضر ءِ ڈاکٹراں ہم گونڈو ءِ صحت و فائدہ ءِ واسطہ ذکر کتا کہ آئی ءِ نا وقتی کہ مردم بجائے تو بدن گونڈو ءَ را، اے آئی صحت ءِ واسطہ سک باز مفید انت۔ اور چارمی مسئلہ ایش انت کہ عقیقہ ءِ حکم، عقیقہ ءِ حکم سنت مؤکدہ ءِ۔ یکے ءَ کہ گنجائش بو، آ پسے بکشیتیں عقیقہ ءَ اور ہپتمی روچا بکشیتیں۔ اگر یکے گنجائش نہ بو، بلے آ زانت کہ آ تنخواہ گرگ ءَ 100 فیصد، ماہ آخرا آئی تنخواہ کئیتیں اور آرا وام رسگیں، آئی واسطہ آسانیں وام کرت کن، گڑا وام بکن اور ہپتمی روچا وتی پسر بکشی اور اللہ تبارک تعالی آئی واسطہ آسانی کن اور آرا کمک کن، وتی واما ادا کن انشاءاللہ۔ بلے اگر یکے را گنجائش نہ بو، گڑا لازم نہیں، پرچا کہ ہر گنجائش نہیں، شریعت دین اسلام آسانی، یکے گنجائش چہ ڈن بی چیزے، اللہ تبارک تعالی آرا مجبور نہ کن کہ ستم اے کار بکن۔ بلے ہر وقت کہ آرا رسے، آ پدا آئی واسطہ عقیقہ بکن۔ ہر وقت کہ اللہ تبارک تعالی آرا گنجائش دا۔ اور ہپتمی روچا گونڈوئے پیدا بوگے ہپتمی روچ، مثلاً اگر آ جمعہ پیدا بو گونڈو، گڑا ایدگہ پنجشنبہ کہ کئیت آئی ہپتمی روچ بی، پنجشنبہ۔ نوں گڑا بزاں ہپتمی روچ کہ آئی پورا بو، ہپتمی روچ توکا آئرا پسی کشگیں، نامی بر کنگیں گونڈو آرا، آئی مود آرا سایگیاں اور مودک ساتاں وزنش بکن، آئی وزن کچا نغرہ صدقہ و خیرات بکن۔ اور دگہ ضعیفیں حدیثے کہ ہمیں ہپتمی روچا بھی آرا سنت بکنتیں۔ اور ای کہ پس بکشی خیرات بکن، اشی دلیل بی بی عائشہ حدیثیں کہ روایت کتا عن الغلام شاتان، بچککیں چکی کہ بھی آرا بایدیں دو پس بکشی مکافئتان کہ ہمسر و برابریں ببنتیں، وعن الجاریۃ شاۃ، اور آ کہ جنین چککے آئی واسطہ یک پسے بکشیتیں۔ گڑا بزاں حدیث پسے ذکریں، گوک و ہشترے ذکر نہ ایں، بلی مستراں سنت ہمشیں کہ پسے بکشی، اور جائز نہ ایں کہ شریک ببن، پرچہ کہ جنکیں چک ء یک پسے، گڑا بزاں یکیں پس ء دو چک ء واسطہ نہ کناں، بلکہ ہر چک ء واسطہ، جنین چک ء واسطہ الگ یک پسے۔ اگر بچکیں چک ء ہر یک الگ بچکیں چک ء واسطہ دو دو پس باں اور دگہ مردم آئی گوما ہور شریک بوت نہ کن، ہر یکے وتی واسطہ الگ بکشی۔ اور دگہ حدیثے است، اے حدیث ء روایت کتا امام ترمذی، حدیث نمبر 1513 ایں، اور ہمیں وڑا امام احمد ء روایت کتا۔ دگہ حدیثے کہ سمرہ رضی اللہ عنہ روایت کتا، کل غلام رہینۃ بعقیقتہ، ہر گونڈیں چکے رہنے گوں وتی عقیقہ ء۔ رہن ہمیشیں کہ مردم رو مثلاً دکان ء چیزی زوری اور آرا زر گون نبی کہ قیمت ادا بکن، یک چیزی قیمتی آرا داں، گوشیت ایشرا بزور رہنے تئی کرا تاکہ من تئی زراں بیاریں۔ نو ہمے وڑا ہر گونڈیں چکے کہ پیداک بی آ رہنے گوں وتی عقیقہ ء کہ تذبح عنہ یوم سابعہ، ہپتمیں روچ ء آئی ء اے پس کشگ بیتیں عقیقہ، ویسمی فیہ، اور آر ہمے ہپتمی روچا نام و برکاں، ویحلق رأسہ، اور آئی سرا ہم سائیتیں۔ اے حدیث را امام ابو داؤد روایت کتا، حدیث نمبر 2837 ایں، اور امام ترمذی روایت کتا، حدیث نمبر 1522 ایں، اور ہمے وڑا نسائی و ابن ماجہ روایت کتا۔ اور دگہ حدیث ہستیں، انس ابن مالک رضی اللہ عنہ روایت کا، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم امر برأس الحسن والحسین یوم سابعہما فحلق وتصدق بوزنہ فضة۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حکم دا کہ حسن و حسین سر ہپتمی روچا کوٹ کنگ بن، سایگ ببن اور آیان مودان وزن کچا نغرہ صدقہ و خیرات دیگ ببی۔ اور گونڈو ء سنت کنگ ء بارہ ء حدیث ہستیں کہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم عق عن الحسن والحسین وختنہما لسبعة ایام، کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم عقیقہ کو حسن و حسین واسطہ اور آیانی سنت کو ہپتمی روچا، بلے اے حدیث ضعیف ہیں کہ ہپتمی روچا آیانی سنت کو، بلے علماء گوشن کہ اگر ہپتمی روچ نہ بی، بلے وقتی کہ گونڈیں شیر ورگا ایں، اے ٹیم با سنت کنگ بی شرتریں گونڈو واسطہ، چا کہ مزن بیتیں 7 8 سال و 10 سال کیت و رسی، اور ایشن کہ سنت کنگ بی ہمیں وجہ کہ ابزاں پلیتی آ خاصیں جاگہ نہ بچی اور شری سرا پاک و صاف و ستھرا بیتیں، اور مئے دین اسلام مارا پاکی و صفائی حکم را دنتیں۔ پدا کہ مزن بی، پدا جنجالی ہوں گیشتر باں۔ نوں کہ گونڈ بی، مثلاً ہپتمی روچا اگر گونڈو مثلاً بیماریں، کمزوریں، ہپتمی روچے مکن، بلے تا ہما وقت کہ گونڈیں، اولی سال، دومی سال توکا ہمے دورانا آئرا سنت بکن۔ اور باقی اشن کہ ما نام، بہترین نام گچین بکنیں وتی چکانے واسطہ، کہ حدیث ہستیں کہ احب الاسماء الی اللہ عبداللہ و عبدالرحمن، دوسترین نام اللہ کرا عبداللہ و عبدالرحمن۔ اور ہمے وڑیں نام اختیار بکنن کہ آ اللہ بندہ آں، اے گوشن کہ شرترین نام آں۔ چہ اللہ نام چہ یک نامے گچین بکن اور یک عبد ہور کن، پرچہ کہ عبد معنی بندہ، عبداللہ اللہ بندہ، عبدالرحمن عبدالرحمن بندہ، عبدالعزیز عزیز بندہ، اور عزیز اللہ نامے، عبدالکریم، عبدالملک، عبدالمالک، اے درا اللہ نام آں۔ تو بزاں گوشئے کہ کریم بندہ، مالک بندہ، خالق بندہ، مالک بندہ، ان درا اللہ نام آں۔ چہ اللہ ہر کجام نام گچین کنے، گچین بکن اور وتی چکارا ہمائی نام سرا توار کن اور یک عبد نام برکن، عبداللہ، عبدالکریم، عبدالملک۔ یا کہ پیغمبر نام چہ یک نام اختیار کن، یا کہ صحابہ نام چہ یک نام اختیار کن، نام مچ شر نام۔ آئی معنی غور بکن، شر معنی بدن، خراب معنی مدنتیں۔ اور اگر یک مردم سرپد نہ بوتا، مثلاً وتی چک نام بر کتا، خرابیں نام، شرکی نام، جیسے عبدالحسین، عبدالعلی، عبدالکعبہ، اے نام جائز نیاں۔ یا کہ عبدالرسول، عبدالرسول معنی بزاں رسول بندہ، اور رسول صلی اللہ علیہ وسلم جند اللہ بندہ۔ عبدالحسن، عبدالحسین، عبدالعلی، حسن و حسین و علی، اے درو اللہ بندہ آں۔ ما و درو اللہ بندہ آں۔ گڑا ما وتر ہمے وڑیں نام بر کنن کہ ما بزاں اللہ بندہ آں، نہ کہ مخلوق بندہ باں۔ ہمے وڑ عبدالکعبہ، اے نام ہمے وڑیں نام جائز نیاں۔ انسان بچاری، عالمان جست بکن، شریں نامے کہ جائزیں، یکے معنی شر بی، یکے صحابی نام بی، یکے اسلامی نامے بی، ہمے وڑیں نامے بیر بکنن۔ چہ اللہ تبارک و تعالی دعائیں کہ ما شمار تمامینانا چکانی حق ادا کنگے توفیق بدن اور سنت مطابق احکامانی سرا عمل کنگے توفیق بدن۔ وصلی اللہ علی نبینا محمد وصحبہ وسلم۔